السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ایں۔ مرچی شمے واستہ ما آرتاں کمپلیٹ بلوچی سوٹانی picture and videos. Video and تک لازمی بچارے، دو سے ڈیزائن آں سوٹاں، آئینی complete video, pictures, front, back, آستین، دامن، پانچا، سب کچھ شو بوگئیں۔ اور اگر شما منی چینل ءِ توکا نیو ئے تو منی چینل ءَ سبسکرائب بکنے، منی ویڈیوز ءَ شیئر بکنے، لائک بکنے، زیادہ سے زیادہ شیئر بکنے تاکہ جلد سے جلد منی 1K سبسکرائبرز پورا ببنتیں۔ اے دوچے کمپلیٹ ویڈیو ءَ شما چارت، نوں اشی پکچر ءَ بچاریں۔ اے دوچے نام باز آسان ایں، دوتک گلیں، ہر یکے زانتیں۔ ریڈ کلر سرا اے دوچ باز وش کپتہ، باز خوبصورت لگگئیں۔ انچو بھی دوچ موسٹلی ریڈ کلر سرا باز وش لگا، باز خوبصورت لگنتیں۔ ایڈے علاوہ اورنج، یلو، کچھ انچیں کلرز آں جو باز خوبصورت لگنتیں۔ ریڈ ءَ چہ رند جو من شما ڈریس ءَ شو کنی پیش ترنی، آ اورنج ایں، آ بھی منا باز پسند ایں اور موسٹلی مردمانی سرا باز وش لگیں۔ جو باز ٹائپ دوتک گلاں، لیکن سجناں چہ خوبصورتیں، موسٹ فیمس اور موسٹ نازکیں جو دوتک گلیں ہمیشیں۔ اے باز خوبصورت لگی، ایشی سائز کسانی ایکچولی اور باز جو مزنیں دوتک گلیں آ انچو خوبصورت نہ لگی۔ سو اگر شمارا دوچینگی تو من ریکمینڈ کنی ہمیشی ءَ را۔ نیکسٹ ایشیں اورنج ایں، شما ایشی را چارگ کت کنے کمپلیٹ ویڈیو ءَ را۔ دوچے ناما و من نزانگا اوں، لیکن من شمارا ہمے کوئسچن کنگ لوٹی کہ اگر شما ناما زانے تو منا کمنٹ باکس ءِ توکا ایشی ناما بگوشے۔ اے برائٹ اورنج ایں اور گدا شما زانگے پکچر چے خبر چلگئیں، گد ویل ءِ گدیں۔ بلے من لگی کہ اے انچو کہ پل مانا ایں گدارا، اگر ایشی چے کمو کم پل ببوتینے تو زیادہ خوبصورت لگتگ ات۔ اگر شمارا بیک گراؤنڈ ساؤنڈ ڈسٹرب کنگے تو ایشی واستہ ما ہچ کت نہ کنی۔ سوائے معذرت ءَ، چیئے کہ ما یک جوائنٹ فیملی چے بلونگ کنی اور جوائنٹ فیملی توکا خاموشی از امپاسیبل۔ سو پلیز شما ایڈجسٹ بکنے اور فوٹو انا اور ویڈیوز انا، دوچ انا انجوائے بکنے اور جو شمارا دوچ پسند کاینتے آیانی اسکرین شوٹ ءَ بزورے، وتی دوچگرانی کرا دیم بدیے۔ I am damn sure کہ آ ایزیلی آ فوٹوانی ذریعہ شمئے دوچا دوت کت کننتے۔ یک خبرے ما گوشگ لوٹی، جیسے اے اورنج سوٹے پٹا اور جیسے کہ انو اے بلو سوٹ اتکا، ایشی پٹا، اے دوئیں ہی پٹ کچھ انچیں ٹائپ پٹا کہ فوٹو توکا یا دگرے گورا ترا دوست بنتی، بلے تو وت کہ گورا کنے آئی لک ترا انچو خوبصورت نہ لگی۔ ایون کہ سم ٹائم مردم ہمے سوچی کہ پٹانا سادہ ایں جالر بکتی تو بہتر ات۔ نوں باز گوسپ بوتا اور باز ویڈیو بھی چلتا، شمارا نوں ما بور نہ کنی، مرچی واستہ ہمیچو، نوں منا اجازت بدیے، دعائنی توکا یاد بکنے اور من انچوئی سپورٹ بکنے اور منی ویڈیوز انا شیئر بکنے، لائک بکنے۔ نوں منا اجازت بدیے۔ Thanks for watching, thanks for supporting. اللہ حافظ۔